أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم آنس وحشتي في قبري، اللهم ارحمني في القرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم آنس وحشتي في قبري، اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي
حجة يا رب العالمين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم آنس وحشتي في قبري. اللهم ارحمني بالقرآن العظيم واجعله إماما ونورا ورحمة. اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعلني حجة يا رب العالمين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك
اساتذہ کرام سے کہ اپنے ہاتھوں سے عزیز طلباء کی دستاویزی فرما دیں. اس کے بعد انشاءاللہ حضرت قاضی صاحب کے مختصر خطاب کے بعد دعا ہو جائے گی انشاءاللہ. یہ 4 خوشنصیب طلبا ہے جنہوں نے حفظ قرآن کی دولت حاصل کی ہے اور قرآن الحمدللہ انہوں نے حفظ کر کے بڑی سعادت حاصل کی ہے. تو ان عزیز طلبا کی 4 طلبا کی صدر بندی ہو رہی ہے. عزیز محمد صلی اللہ علیہ وسلم، عزیز حافظ محمد صلی اللہ علیہ وسلم، عزیز حافظ محمد تنویر صلی اللہ علیہ وسلم، اور عزیز حافظ محمد اخلاق صلی اللہ علیہ وسلم، اور حافظ محمد ظفر صلی اللہ علیہ وسلم. بسم اللہ. یہ اس مدرسے کی روایت رہی ہے کہ حفظ قرآن کی تکمیل کے بعد ہی دستار فراغت دیتی جاتی ہے. اس سے پہلے بھی اس سال الحمدللہ 7-8 طلبا کی دستار بندی ہو چکی ہے. تو کہ 1 درجن سے زائد طلبا نے اس سال الحمدللہ حفظ قرآن کی دولت حاصل کی ہے، فارغ ہوئے ہیں. ماسٹر نعیم صاحب آپ نہیں ہوا تمام حضرات خوشنصیب طلبا کے لیے دعا فرمائیں کہ اللہ تعالیٰ زندگی بھر انہیں اس حفظ قرآن سے مضبوط طور پر جوڑے رکھے اور قرآن کو ان کے سینے میں محفوظ رکھے، اور اللہ تعالیٰ ان کے والدین کو بھی جزائے خیر عطا فرمائے. انوار صاحب آ جائیے ہاتھ ڈال دیں. یہ موقع مدرسہ کے خیرخواہوں کے لیے بھی، مدرسہ کے معاونین کے لیے بھی بڑی خوشی مسرت کا موقع ہے جو انہوں نے جو سرمایہ مدرسے میں لگایا ہے اور جو تعاون کیا ہے. تو یہ طلبا کی جو یہ دستاویزی ہو رہی ہے خواہوں کا اور محبت سے دیکھنے والوں کا سبھی کا اس میں حصہ ہے، اور اللہ تعالیٰ سب کو بقدر نسبت انشاءاللہ اس کا اجر عطا فرمائیں گے. اب تمام حضرات سے گزارش ہے کہ اپنی جگہوں پر تشریف رکھیں. تمام حضرات سے گزارش ہے کہ اپنی جگہوں پر تشریف رکھیں. انشاءاللہ حضرت مولانا قاضی محمد ارشد صاحب دامت برکاتہم کے مختصر بیان کے بعد انشاءاللہ دعا ہو جائے گی. ایک صاحب کی طرف سے عطیہ ہے، اس میں موجہ نماز ہے، قرآن ہے. کھڑے ہو کے اور 2 بچے کہاں گئے؟ کھڑے ہو کے لیے بچوں کے لیے ماشاءاللہ کیا کہتے ہیں یہ بیگ کا بھی ہدیہ دیا گیا ہے. قرآن شریف ہے اور قرآن شریف بھی ہے. وکیل صاحب نے بھی قرآن شریف دیا ہے. ایک صاحب نے قرآن شریف دیا ہی نہیں ہے بلکہ کی طرف سے فارغین حفاظ کو دیا جاتا رہے گا انشاءاللہ. اس کو ایک بچہ آفس میں رکھائیے، اس کو آفس میں رکھائیے ان کے والدین کی طرف سے. بیٹھ جائیے رکھیے اوپر میں رکھیے.